حضرت حنظلہ رضی اللہ تعالی عنہ جنگ احد موقع نوک سور کنتیں۔ سور شپ کہ بیتیں، صبح سرا غسل ارادہ در کیتیں کہ من وتی جانا پاک کئیں۔ فوراً آواز کیتیں، جنگ احد واسطہ اعلان لگیتیں، مسلماناں درائے اللہ راہا، نبی جنگ احد تا موجودیں، کافر رستگاں، نبی جان خطرہ تائیں۔ حضرت حنظلہ رضی اللہ تعالی عنہ گوشانی تا کہ اے آواز کپیت، ہما غسل کنگا بیتیں، فوراً لوٹہ جلا ایر۔ ڈنا در کے چرکا بندیت، وتی زہمارا زوریتیں، درآیگا لگیت، لوگی بانور دیما کپیتیں، اے حنظلہ تو کجا رہے؟ گوشی کہ بل منا مرچی، مرچی اللہ رسول جان خطرہ تہائیں، من آئی حفاظت خاطرہ رواں۔ ہزاروں شادیاں قربان اس کی ایک شادی پر، کیا قربان جس نے اپنا سب کچھ اپنے ہادی پر۔ ابھی غسل جنابت کے لیے کپڑے اتارے تھے، خیالوں میں ابھی گزری ہوئی شب کے نظارے تھے۔ ابھی اپنے جسم پر اس نے پانی بھی نہ ڈالا تھا، ابھی وہ غسل سے پہلے وضو ہی کرنے والا تھا۔ ابھی جی بھر کے بیٹھا بھی نہ تھا دلہن کی محفل میں، ابھی کیا کیا امنگیں موجزن تھیں نوجواں دل میں۔ اسی اثنا کسی کونے سے آواز بلال آئی، گرجتی گونجتی بکھری ہوئی وہ پرجلال آئی۔ پکار اٹھا مدینہ اور دیواریں پکار اٹھیں، اٹھے نیزے فضا میں اور تلواریں پکار اٹھیں۔ نبی کی جان خطرے میں ہے، اب تو سوچتا کیا ہے؟ نبی کی جان خطرے میں ہے، اب تو سوچتا کیا ہے؟ خدا جانے کہ میدان شہادت میں ہوا کیا ہے، خدا جانے کہ میدان شہادت میں ہوا کیا ہے۔ کہا دلہن میرا تجھ سے جدا ہونے کا وقت آیا، میرے پیارے نبی پر اب فدا ہونے کا وقت آیا۔ کہا دل میں کہ شمشیروں کے سائے میں نہاؤں گا، میں اپنے خون کی ندیوں میں خود ہی تیر جاؤں گا۔ وتی ہما بانورا گوشگا لگت کہ منا غسل ضرورت نہیں، من وتی خونا چہ وت وتی بدنا غسل دئی مرچی۔ بڑے صبر و حیا سے گویا ہوئی شرم و حیا والی، بڑے ہی صبر سے گویا ہوئی شرم و حیا والی، تیرا سچا نبی حامی، تیرا سچا خدا والی، تیرا سچا نبی حامی، تیرا سچا خدا والی۔ نہ جانے کس طرح ڈھونڈوں گی تجھ کو میں شہیدوں میں، سر محشر ہزاروں اور لاکھوں خوش نصیبوں میں۔ آ گوشگا لگت، اے حنظلہ، تو خدا ءِ راہ روگائے، برو اللہ تئی پناہ و پشت انت، تئی مددگار انت، بلے من یک گپے بگوش کہ تو روگائے، شہید و باز بی، اللہ ءِ راہ جان دئوک، نبی ءِ قدمانی سربر شہید بوک، بلے قیامت ءِ روچا اے دراہیں شہید کہ کایاں، کسی ءِ سر گون نہ انت، کسی ءِ بدن گون نہ انت، کسی ءِ جسم بوگ بوگ ٹکریں، گڑا من ترا پجا چون کاراں؟ تو یک نشانی وتی بدے۔ گڑا چی گوشت؟ گریباں پاڑ کر بولا میرا کرتا یہی ہوگا، دریدہ جس کا دامن ہو تیرا دلہا وہی ہوگا۔ گریباں پاڑ کر بولا میرا کرتا یہی ہوگا، دریدہ جس کا دامن ہو تیرا دلہا یہی ہوگا۔ وتی ہما بدن ءِ بٹن سستاں، وتی دامن چاک کت، گوشتی کہ بانور، وھدی کہ قیامت ءِ روچ تو چارے، یک شہید پیداکیں، آئی ءِ بٹن گون نیا اور آئی ءِ دامن سستہ، تو بزاں تئی سالونک ہمیشی۔ اے وڑیں بوتگاں اللہ ءِ راہ ءَ قربانی دوک منی عزیز و دوستاں۔